سلام زخبركم تخاتاتلت لب ولد زانتا نغستي قنياتكم سلام زعسلو نيرو خون داتا تسفخو نابنايلو مزغزل كفال كبلكم عن بابيت سالينا حقوس نغستي 86 كفال براد نزا دفيرا قولي حكتب لك زيت خل حسار موديل بخمز ود خمزي شلل كتزلاي خمالدي ماناجر فريدي حتتا براد نت اب افو زنبرت ماستيكات افنا بلا نخالي ايتات حسبا مس عدمي ان بسلوتن زمتات ان ملس ملسه حق خيخكو ابدي ازلا ارغيت موديلا ابدرار تطلمني نسا كاب نبدرار زي مصت انا ونبسل زخدول مخنيات يبلين بزي كاي كالم موديل انترخي باخا كريعي كساب أبركي تنبركي قاتل مننا نخقبري وعل فري من عينكو انت زي كيركا وعل كم زفرس كاي خحسب فريدي دادحري الناس عبا عاتيبو تزاربه تسألي نخم زلو نقرو ميخا لدكتوري ورغت صحف الليل كابلو نزقلي لاي كولوني يطرحخي تبلني نايتسل اكمستا كمس انا بلا تزاربه كساب زا ساعات زيئة مويقو بزي زخونة مساناخليو سماي سلال كبلولو صنيحو كم أمواز قبرتون زخفئن نسنو خالقوتون تزي كوينو نعقو كم أغير وزفلت أين برن حانتي اكسبير زخونة موديل كم يجيري قصرات تتلمني بوشتو حسبه يخولي فريدي كابوتو إنا أستأمن ملسة براد بقداي كحسا ودي كحسا زسكاف يكونن اتم مخنيات أبو حدا كاب عبيت أو فرتناي فيلمتاتيو من البات براد نزوع لنت أفريسو اتزغفل كحسا أي انتا يونيو بيت غالا أماغن فليز بلتيا نزرغبتو عدلات بزي زغون شللتنت بغمينا بربحة أتو عليات كالس نزي درجة قد لي أحلفاتلو نفس أميتات بعلايا حلاف النت توستلوم كم كل جزء غودناتات نيويورك بمبراتنا غودنا محمح إلو نبرة ريتشارد المجمرة جزء يناب تريبيكا متيو نفال ماي جزء يو نجزا أما كريو نبلوكو تريبيكا حلفو ننا إيريكن أمان هنس أبدا جوهين مسرعيو هرمت لبو وسخة ديزاين هنسا كم بيتنا بيت نقوسات اسبانيا يزمسل أما قبل على درب كفلوم نايليت بجاما جيرا وردتن نريتشارد معصو كفتوتن نت بوزح سميعت زي نبرو قصو مسرعيتو تزاربت متيخا براد زغونا شقر فتير الخدي شقر فتير الله عيبلني انتو خونا خم تستتصبهو عينت قبرة من ساير عينن كساب فخر اخبات يحزب القمتي نيرني كاب زي وعلو بسلام تفلالي نخبلك يزخل ريتشارد ملسلان كتسلن انت خونا السلام نشعط رح خواني يزي سمعني انت زي كوينو ننبسو خمس تبدلت حاسبو حنا نخفد زخونا خقبري خالي عبرسي ايو مستشارلوت ساقطت فترة لك جميرة زلا زيادة متنقع كدليناي ساقعناتيك تكون زوسن كايخة تمثل اما ابسالون كوف انا بلت كمستأسنية تزاربت ريتشارد بزربو انا خاد ايتات فزازة نتنوش تطرح عقير وزنبر ملسن ناحتو إيريك كقلع حسبون كابلو من دحر لبي بزبلني خو قعز عاتيبو ملسلا نفسو نتشارلوت تخحدا كم زلا جيرو كامنا ايدلنيو ساقميلا بزيبو قدنك تملسلي زلك حتو ايكونن ساقرو ان اعرية تزاربت دحرنا عيد امو وعوعي وحد زي كوننا ناي مسحيتات سألي زبيك زلو ريتشارد تزاربن قصلن ازات مصورحي دارغ عرفتاي كلوكني متان تدالي كلهم مخصنحي قال حبريتات كبك سلازدلو خيمتي ريتشارد دحر مزرابو إيريك قبل على واي كفلي أسكالا جيرو ناب إندا سالون كورد رايو
ኤሪክ ካብ ኣብ ስራሕ ወይ ኣብ ደገ ዘዘውትሮ ዓይነት ክዳን ፍልይ ዝበለ ክዳን ተኸዲኑ ነይሩ። እንተቕሞንኡ ግን ዝተኸደነ ከደን ፍልሊ የብሉን። ከም ኩሉ ግዜ ብሉዝ ቁመና ምናልባት ስምዒቱ ካብ ኣብ ደገ ኣብ ገዛ ዝሓሸ ይመስል። እቲ ዘይድፈር ገጸ ባህሩ ዝያዳ ካብ ኣብ ገዳም ኣብ ገዛ ፍኹስ ይብል። ዝያዳ ንኽትቆርቦ ዝዕድመካ ነታ ኣብ ኢዱ ሒዝዋ ዝነበረ ጃኬት ናብታ ክዳን ኣርቂቓ ዝነበረት ኣማ መፂኡ ደረበላ። ድሕሪ ምድራብ ብዘይ ዝኾነ ቃል በቲ ዝመጾ ናብ ላዕለዋይ ደርቢ ክፍሎም ተመልሰ። ኣብ መንጎ ዘረብኦም ኣትዩ ክርብሾም ዘይደለየዩ ዝመስል። ሪቻርድ ክሳብ ኣብ ናይ ኣማ ስክሪን ሞባይል ጽሑፍ ዝርኢ ብጠባይ ኤሪክ ተገረመ። እቲ ጽሑፍ ኤሪክ ቆሪረ ዝብል ጥራሒ ነይሩ። ኣብ መንጎ ዘቕንዕ ፍቕርኹም ሳልሳይ ኣካል ኮይነ ደው ንኽብል ዓቕሚ ዘለና ኣይመስለንን። ሪቻርድ ድሕሪ ምሕሳቡ ተዛረበ። እናኸድኩ እየ፣ ንስኻ ኸኣ ብዝተኻለካ ኣብ ትርፊ ግዜኻ ዓርፊ። ብድድ ኢሉ ንኽኸይድ ተበገሰ። እንተኾነ ኣማ ደው ኣበለቶ። ቅድሚ ሕጂ ነዛ ቓል ወላ ብተደጋጋሚ ዳ ይበላ እምበር ክደግሞ እየ። ኣነ ንሰብ ኮነ ኢላ ኣይለክፍኒ። እንተኾነ ግን ሕነይ ንምፍዳይ ድሕር ኣይብልኒ። ክሳብ ቻርሎት ቀይሕ መስመር ዘይጠሓሰት ክፃወራ ክፍትኒ። ከምቲ ዝበልኩኺ ንስኺ ብዛዕባ ኤልኤም ጥራሕ ሓሰቢ ካልእ ናባይ ግደፍዮ። ድሕሪ ምዝራቡ ገዲፍዋ ካብቲ ክፍሊ ወፀ። ድሕሪ ሪቻርድ ካብ ገዛ ምውፅኡ ኣማ ነቲ ኤሪክ ዝገበረላ ጃኬት ንኸሙቓ ናብ ነብሳ ኣልጊባ ንላዕሊ ናብ ኤሪክ ክዲብ ጀመረት። ጸጥ ኢሉ ብትኩረት ወረቓቕቱ ኸነብብ ምስ ረኣየቶ ሰላሒላ ብድሕሪኡ ቀረበቶን ኣእዳዋ ብኽሳዱ ኣሕሊፋ ሓቆፈቶን። ኩሉ ነገር እዩ ትንፋሳ ኮይኑ ዝስምዓ። ቤኖም ኣብ ገዛ ኣብ ዝህልውሉ ኣብ ሕቑፉ ክትህሉን ዝያዳ ትፈልጦ ንኽትፈልጦን እያ ትደልን። ክሳብ ሕጂ ቆሪር ክለኺ? ነቲ ሒዝዎ ዝነበረ ወረቓቕቲ እናገንጸለ ተዛረበ። እዋ ቆሪር ኣለኹ። እሞ ቁፅሪ ናይቲ ሙቐት ኣውሒደዮ ኣለኹ ማለት እዩ። ከይድክባ ቁፅሪ ወስኹሉ? ኣብ ክንድኡ ኣብ ውሽጢ ቀላፅንካ ተሸኪዐ ክማወቕ ይሕሸኒ። ካብ ዘርዘር እናበለት ብህድኣት ሓተቶቶ። ሕቑፈይ ኩሉ ግዜ ምስ ተዳለወልኪ እዩ። ኣማራፂ ከም ዘይነበሮ ነቲ ሒዝዎ ዝጸንሐ ወረቓቕቲ ኣቐሚጡ ኢዱ ዘርጊሑ ኣብ ሰለፉ ኮፍ ንኽትብል ምልክት ገበረላ። ድሕሪ ኮፍ ምባላ ንኣብ ጥቕኡ ዝነበረ ፎኪስ ኮቦርታ ኣልዒሉ ከደና። ኣይጸንሐን። በታ ሓንቲ ኢዱ ኣጥቢቑ ሓቆፋ፣ በታ ካልአይቲ ኢዱ ነቲ ወረቓቕቲ ኣልዒሉ ምንባብ ቀጸሎን። ዓራትና ንእሽተይ ገፊሓትልና ኣላ ሓቀይ? ኣማ ኣብ ኣፍ ልቡ እናተተርእሰት ሃንደበት ተዛረበት። እሄ ዓበይ ዓራት ጸሊእ ኸይድ ኢኺ? ሓተታ እቲ ክድቅሰሉ ዝደልዮ ዓራት ናብ ዝተገምጠልኪ ይገምጠል። ኣብ ሕቑፉኻ ከም ዘሎ ዝገብረና ዓራት እየ ዝደሊ። ኣይጸንሐትን። ድሕሪ ምዝራባ ኣማ ስሩዕ ህዱእ ትንፋስ ከተተንፍስ ጀመረት። ኤሪክ ናብቶም ጥሮሖም ዝነበሩ ኣጻብዕ ናይታ ድቃስ ክጸቕጣ ጀሚሩ ዝነበረ ኣማ ጸጸኒሑ እናጠመተ ሓፂር ትንፋሳ ተንፈሰ። ክሳብ ሕጂ ኣብ ኣጻብዕታ ቀለቤት ክትገብር ብዘይምኽኣላ ሕማቕ ተሰምዖ። ሃንደበት ግበረላ ግበረላ እናበለት ዝደፍኦ ውሽጣዊ ሓይሊ ክርብሾ ጀመረ። ክልተ መዓልቲ ሓሊፉ ናይ ኤልኤም መዋዓውዒ ዝሰርሕሉ መዓልትን ሰዓትን ኣኸለ። ኣማኒ ኤሪክ ናብቲ መዋዓውዒ ዝሰርሕሉ ኣዳራሽ ንኸሰኒያ ኣይሓተቶቶን። እንተኾነ ኣማ ምስ ሪቻርድ ካብ ትሬቤካ ተበገሰት። ኤሪክ ብቐረባ ርሕቐት ደድሕሪኦም ሰዓበ። እቶም ነቲ መዋዓውዒ ዝስእሉ ኣካላት ኣብ ሓደ ብስልማት ዘጋየፀ ኣዳራሽ ናይ በዓል 5 ኮኸብ ሆቴል ተኣከቡ። እቲ ሆቴል ኣብ ገምገም ሰብ ዝሰርሖ ባሕሪ ተደኪኑ ነይሩ። እቲ ቦታ ንናይ ብዙሓት ጸለውትን ህቡባት ሰባት መርዓን ዘእንገደ እዩ።
ንዓይኒ ይኹን ንኽትዛነ ምቾት ዝፈጥር ከባቢዩ ኣማ ኣቦታ ቁፀራ ምስ በፅሐት ብዘይ ዝኾነ ዕኒንያ ንኽትዳሎ ተኽኢላ ናብ መቐየሪ ክፍሊ ኣምሪሓ እቲ ነዚ ፎቶግራፍ ክመርሖ ዝተመዘ ሰብ ሓደ ካብ ህቡባት ዳይሬክተራት እዩ እዚ ስራሕ ነዚ ዳይሬክተር ደረጅኡ ኮይኑ ዘይኮነ ንሓደ ዓርኮ ሓለፋ ክገብረሉ ስለ ዝደለዩ ተቐቢልዎ ኣማ ነዚ ስለ ትፈልጥ እያ ብሰንካ ዝኾነ ምትዕንቓፍ ንኸይፍጠር ብኣግኡ ክትዳሎ ወሲና እዚ ዳይሬክተር ብገምጋም ወዲ 40 ዓመት ኣቢሉ ዝኸውን ኣብዚ ኢንዳስትሪ ሓደ ካብቶም ዝሓሸ ዘይተበከለ ድሕረ ባይታ ዘለዎም ሰባት እዩ ክቡርን ክብርታትን ዘለዎ ሰብ እዩ ናብ ስራሕ ደንጉዮም ኣብ ዝመፁ ሰባት ዓብይ ጽልኢ ዘለዎ ኣማ ከም ዝመስለኒ ብራድ ክሳብ ሕጂ ኣይመፀን ኣሎ ኣማ ሜክኣባ እና ኣማዓራርየት ሊዛ ሓውስ በኣንጾርጾሮ ተዛረበት ከም ሓደ መፍትሒ ሓሲቡ ወዲ ይኸውን ኣብ ክንዲ ካልኦት ብዙሕ እንተዘይተጨነቂ ይሕሸኪ ኣማ ናብታ ኣብ ቅድሚኣ ዝነበረ መስትያት እናረኣየት መለሰትላ ምዃን ጽቡቕ ኣለኺ መለሰትን ቀጸለትን ኣንተ እንታይ ዓይነት መጋየፂ ተዳሊልኩ ዘለኩ ይረኣኽዎን ዘለኹ እስኪ ክሪኦ ካብቲ ኮፍ ኢላቶ ዝነበረት ተሲኣ ንሓንቲ ዕሽግ ትባኮ ኣልዓለታን ብሓደ ንኽሪኣ ኣብ ቅድሚኣ መኸፈተታን ወላድኣ ስለምንታይ ንኣማ ኣይረዳእያ ነታ ስልማት ምስ ረኣየታ ትርግታ ልባ ወሰኸን ፈተወታን ሓንቲ ካብ ኣድነቕቲ ናኤል እምያ እንተኾነ እዚኣ ግን ርኢ ምስ ኣበለታ ከም ዝብፍሉይ ምስ ነብሳ ምትእስሳር ዘለዋ ኮይኑ ተሰሚዕዋ እዛ ስልማት ብቑኑዕ ፍቕሪያ ትፍለጥ ኣብ ሙሉእ ዓለም ክልተ ወይ ሓንቲ ጽምዲ ናይ ጓል ኣንስተይትን ወዲ ተባዕታይን እየን ዘለዋ ሓደ ሰብ ንኸስራሕን ንኸዋዕዋዕን ከም ዝጠለበ ሰሚዕ ኣለኹ ሊዛ ብዛዕባ እቲ ስልማት እቲ ትፈልጦ ዘበለት ተዛረበት ኣማ ነታ ሰንሰለት ናይ ክሳድ ወይ ናይ እዝኒ ሱቑሬን ኣይተገደሰትለንን ርእሳ ምስታ ናይ ቃል ኪዳን ቀለቤት እዩ ነይሩ ከመይ ፈቲኸ ዶ ናይ ብሓቂ ተመስጠካ ሊዛ ዘረባ ቀጸለት ነዛ ቀለቤት ብፍሉይ ሜላ ብኸም ማዕበላዊ ንፋስ ናብ ሰበይቱ ናይ ድምፂ መልእኽቲ ክሰደላ ዘሎ ገይሩ ይቐሪፅዋ ነዚ ንምፍጣር ረቂቕን ኣዝዩ ክቡር ኣልማዝን እዩ ተጠቂሙ ፍልይትን ዝተፈለየትን ቀለቤት እያ ኣማ ነታ ቀለቤት ኣልዕለታን ተጠንቂቓ ቀስ ጌራ ናይ ዓይኒ መርመራ ክትገብረላ ጀመረትን ሃንደበት ኣብ ውሽጢ እታ ቀለቤት ቁፅሪ ተጻሒፉ ከም ዘሎ ኣስተውዓለት 08 19 ተደናጊራ ከይትኸውን ደጊማ ናባይ ዓይንታ ኣቕሪባ ኣረጋገጸት ኣይተጋገየትን ልክዕ 08 19 ተጻሒፍዋ ነይሩ ኣማ ንነብሳ ኣጋጣሚ ኢላ ከተእምና ቀለላ እንተኾነ ነታ ምስታ ቀለቤት ኣብ ውሽጢ ትባኮ ንዝነበረት ወረቐት ምስ ኣንበበታ ግን ኢዳ አንቀጥቀጠ እንታይ እዩ ዝኻ ሊዛ ነታ ወረቐት ካብ ኢድ ኣማ እናመንጠለት ሓተትታ ዋው ነዛ ስልማት ሚስተር ሮበርት ዘዋዕዋዕ ዘለሞለ ድዩ ኣብታ ናይታ ቀለቤት መሰነይታ ወረቐት መዓር ዝጥዕሙ ኳሓሓልቲ ቃላት ኣይኮኑን ተጻሒፎም ነይሮም ኤሪክን ኣማን ንዘለዓለም ዝብል ጽሑፍ ነይሩ ኣማ ነታ ጽሕፍቲ ደጋጊማ ኣንበበታን ናብ ኣፍ ልባ ብኣጻብዕታ ጸቂጣ ኣልገበታን ጸኒሓ ነታ ቀለቤት ብሓጎስ ብልባ ድፍንቕንቕ እናበለት ጠመተታ ነዛ ጽሕፍቲ ከም ዝኽሪ መብፅዓ ክዓቅባየ ብውሽጣ ሓሰበት ንዘለዓለም ሊዛ ነታ ቀለቤት ምስ ረኣየታ ኣማ እታ ሓቀኛ መርዓ ሕጂ ዝተመርዖት ኮይኑ ተሰምዓ ምኽንያቱ ካብ ሕጂ ምርዑቱ ምዃና ዘርኢ ምልክት ክህልዋ ሰባት ብምጥማት ጥራሕ በዓልቲ ሓዳር ምዃና ብዓይኖም ሪኦም ከለልይዋ እዮም ሊዛ ነቶም ተወጢሞም ዝነበሩ ንብዓታ ሓንሰሰቶም እንተኾነ እንቋ ሓጎሰ ኪላ ሓጎሳ ክትገልጸላ ኣፋ ኣብ ምኽፋታ ሓደ ገቦዝ ብማዕጾ እቲ ክፍሊ ተቐልቀለ ምን ምዃኑ ምስ ረአየቶ ናብ ኣማ እናጠመተት ክምስ በለት ዋና ካብ ዘይብሉ ዳመኒ ነዛ ቀለቤት ክገብረልኪ ናብ ማዕጾ ብኢዳ እናኣመልከተት ተዛረበት ኣማ ናብቲ ሊዛ ዘመልከተቶ ተጠውየት ኤሪክ ንግርምኡ መሊሱ ተሃራፍን ዘይድፈርን ዘምስሎ ሓመዳዊ ባድላ ገይሩ ኣብ መእተዊ እቲ ክፍሊ ደው ኢሉ ረአየቶ ወላ ቁመቱ ዝወሰኸ ኮይኑ ተሰሚዕዋ ሊዛ መጻምድቲ በይኖም ንኽኾኑ ነቲ ክፍሊ ንበይኖም ገዲፋትሎም ወፀት
دحر ليزا موصعة أما كابتو كوف إلاتو زنبرت كسيلا تسيئة فالمايني إريك تأمتتو ساني حاون نتا قلبيت تأمتتا سربرايز كير كان مالدي حتتتو إريك كمسنا بلا نابقى قريبو نتا قلبيت العلان عبقد ما أما بحانت أقرو تنبركخن زيا قلبيت رحا تزاربن كتسلن مستقبل عليك زلن فقر انك توادادر واغاز بحالي بلن نخن دحاده كام مليون فقري كمان ايتوكلنا ولاد امرعوات نخون نبر قالوا تفكر تقد من مرعى خونه دحر مرعى زستمقرو تطعم ختستمقريو حق وسيو دحر زربو قلبيتو اصابعتا زرغيحا نخاليتاتات قطعت صنيحه خبت تنبركي خو زنبر انات ساعتو نبعت جربرب بلوان تزاربتن إزتات كندت زاقد سني كونن ناي بحقي عيدلوني ناخب مرعوي أزي حقوستي بقلت أموات بيقو حقوفا عبتا قزي زمنيها انت نيرا عبلو بقاتي معرخ اندي كم زفكرا نخت مسكرو الليو فيتي خيادو إيريك حاتتا بحقوس منفس رأسا انا نقنقت إذا قلبيت تالو ما انت توعوي قلبيت هيكونتن إيريك تزاربن كتسلن اتلك ملقتن بزي كاين بزي كاخن زفولتو سبيلن سلازي نايكلتينا مستري أبزدلخ يجزي كي تسكف قت ملسيات غليغي أنا طرح دي نزق قلبيتك قبرة أما حتتت نتاني ود تبعتك قلبيت مسرقيتا قلف للي زلوان كوينو تسمعوا إتا أمنا تزرقيتو معبلا ودمت زمسيل ديزايني رأيتلن قلل زبالة بزح من رقاق زي حلفة تمثل أما أخلتا قلبيت حانت تصعدو زبالة ألماز يتغيط الطنيرة انتخونا عوشت إتا ألماز أرزبل في دلتا تصحيفو نبرا توسخ لك عخمني أما 0.10 تزبل أهزو النيرو وايو إذن قلبيت بحدا انكترين متسامت مخانن أي تسحتن نيخا انت ببينن عببين بوتا خونه ساعات تاريخين جن متسامت إيان إلكا عبرسخة تسألن كبيديو إيريكا تصابعتو زرقحو نابتقى أما أقربو أما بزيك قال نتا قلبيت أبس أقامي تقلبيتو أتصابعتو سوكو حتى كلتي ننبا تصابعتو من حدا تصابعتو من تأمتو هيواتهم زملأت كوينو تسمعهم اتن قلبيت زنبر إنا تصابعتهم أقراريبهم ألا قبوان صبغات أما تزاربت بتعمل صبغات أما نقيل إمكن يتفوتوهم تكال مخانم توعوا علمون يزلا سلازي نزا قلبيتا بزخون بوتا انت جيراتا نملقتا بلك عزر الدؤس بدارك أي كلونيو نبعلم إيل إمون نقرم مقدا توعوا علم بمهلوا بزعبا مغصبهم طرحهم كحسبو أبزا قزيز قودلتنا خوينا تسمعني نمر عسئليها كنسألها دليل لخو أما وشت أو عقبتها كم أبشورت اسم تزو سخون خخون الله دلها تزاربت سبي حسب ازقي فس منديو إذا عدل بزي مدوبهم معالكم كم زبلوم عيتنبيتنا الله إيريك أما نخت الدالو قزي كم زد لي أسل استردقه دحر علامو ومهرامو بزح عقش كشاي بلن قادي فواكاب تخفلو وزه دحري إيريك موصو ليزاتني موعا وعسل ما تحيزاتونا بأما تملسات رقص أني مستر روبرت نزاق لبيت انت يا مخني خي تسكبك أبقودناتات مليسكا شين اعتب للمليونات حسبات كم زي حسبة ليزا قد سألت ني بحق زي حقوسي انت تمرعيخ مرعو تطرحي تمثل زلكي انت يسمعك كله انت أنا أدخل ملي سوادي ليزا نزر بقى عينتا سمنا بلت بحطو زازمتو اوه عما ملست حجر أوش تخ بحقوس فقعقعي بليه اللنبر ليزا بحقوس تزاربت أمو العالم الذي انز مثل قلبيتي اللوان أخي اللواناتكم طرحين بزيكاكم تروق منزر الدانون يلن مستر روبرت بتزاور مقدر نسخ بعلت بيت موهانكيو نبملت عالم زنق رازلو ولا دا حجة عالم متحكيكا ولا وعيلو حديرو قدايكم نبقى العموت وايك ترفوني أما نتا أبا صابعتا زنبرت قلبيت ناي موعا وعي
ስእሊ እናወሰደት መታን ከይትጠፍእ ኣውፅያ ኣብ ውሕስ ዝበለታ ቦታ ኣቐመጠታ ንጅምረሉ ሰዓት ኣኺሉ ዶ ሓተተት እዋ ኩሉ የድሊ ዝተባህለ ብፅፉፍ ኣዳልዮም ኣለዉ ሊዛ ተዛረበትን ቀጸለትን እንተኾነ ብራድ ክሳብ ሕጂ ኣይመፅን ዘሎ ክልቲአን ብዘይ ምምፃእ ብራድ እናተሰከፋ ሪቻርድ ናብ ክፍለን መፀ ዛጊት ብራድ ዝብልዎ ሰብ ኣይመፀን ኣሎ ንኽመፅእ ድላይ ዘለዎ ኮይኑ እውን ኣይስማዕነን ሪቻርድ ተዛረበን ቀጸለን ናይቲ ናብ ድራር ዘይመጻኺ እዩ ሕኑ ዝፈዲ ዘሎ እንተኾነ ናትክ ጉድለት ክሳብ ዘይኮነ ብዙሕ ኣይትሰከፊ እዚ ዳይሬክተር ንስርሖም ብሸለልትነት ዝጥምትዎ ሰባት ኣዝዩ ይፅሎም ክቡራት ተኸታተልቲ መደብና ሳብስክራይብ ላይክ ሼር ኮሜንት ብምግባር ከተተባብዑና ከዘክረኩም ፈቱ ክቡራት ተኸታተልቲ ስለምክታልኩም ኣዝየ እንዳመስገንኩ ኣብ ዝቕፅል ክፋል ይራኽበና ሰላም ወሰናይ